ਜਿਹੜੇ ਖੜੇ ਹੋ ਗਏ ਪਰ ਅਜਰ ਜਿਆਦੇ ਜਿਹੜੇ ਦੁੱਖ ਖੜੇ
السلام عليكم. دوجا جتنے تک میں نہ آسا اتنے تک شبیہ قادم نہ آسا جب میں آسا تو میں شبیہ آسا میں زندگی دی آخری مجلس میں کے پڑھنا اس زندگی دی آخری مجلس میں کے پڑھنا اتنی جو راہ بن گیا
I need
ہن دی قبر تے گزاری ہے چلی رات تے گزاری ہے یہ صبح دا ٹائم جڑا اج دی چڑے صبح دا ٹائم دستور مطابق قران پڑھے اٹھن دی رات کیتے سی اٹھی نہیں سکدی ہائے مت کہتے ہیں مت قران پڑھے سی اٹھن دی رات کیتے سی اٹھی نہیں سکدی کہے اٹھن دی رات کیتے سی اٹھی نہیں سکدی ہن قبر تے ہاتھ مار کے آدے لگدا ہی میں جو نوکری مکدی پئی ہے سوال کرے نہ جواب دے میں جگر چوکھا بچ گیا جے نو لکھ اجماع بہ کے ٹڑدا رٹھا ہوے جتنے زدار بہن کر کے نو تے پیو کہے ملے سجے کہے ملے کھبے داڑی یور ماں نے اج وطن مدینہ ہوندا تو دنیا چھوڑیا میرا اکبر ہوندا میرا چاچا عباس ہوندا میرا بابا ہوندا تنے دنیا چھوڑا سا ملک ہو گیا میں غریب ہوں دادی میں مجبور ہاں میں گزہ کر گئی ہے باقی راتے بابا کہیں دے دکھا کروں دے ہو یہ ہوڑے جڑا میں بند پڑے سارے کچھے دے بزرگ دا کر پڑ دے ہیں پوتر دا مو چھو کے آدے شام دے باروں گھر فضا دے گئے موت دی بدلی چھا میرا پاک دا وارے جلدی میں بتا دل میں اس گھبر آئے پتر دا مو چھو کے آدے نہیں بھول دے وقت شریف آنکھوں سارے پالن والی ماں ہے میں کو غسل کفن دے میں بعد اج بچڑا پہلے فضا من کفن آئے امام ہو تو اپنے نا پہلے میں شام امام کا نام ہے باقی بہت جو شام انہوں جناب فضا دی کیڑی حالت ہے صبح تو ٹائم ہے نیو علی دی گھی دی گل تے مت رکھے بیٹھی ہے جہاں دی بیٹھی ہے سنا تنو ہوئی نہیں حال آیا تو ہوئی نہیں سارا میں نے بچے ہیں تو خیر ہو گئی سید آدھا مجلے سنگ میں پڑھے رمز ایک پڑھنا چاہتا رب جان دے رب دل نہیں میں پہ ہمیں اے حد نہ دکھنا ستارہ نفتہ دوانا بیت اللہ دہا جی ہاں پانچ دفتہ نجم تو کر بنا تو پیدا جبانا امام حسین کا ساتھ تو چھوڑ دا لاکھنا فخر ہے کہ جناب کا سیدہ اے حق دکھنا اے حق دکھنا جنازہ قدہ سی جنہ میں آسا لیکن دور کوئی نہیں اتنا دور کوئی نہیں اے اتنا جو رش ہے اگر تو سوال کے حیج کرو اتنی حیج کرو تمہاری حیج کی آواز جنازے تک پہنچ بنی ہے جتا پیو تا جنازہ ہوئے تا بھی آب آنی ہے
جاني درکھیس باکر دے مون دے ہاتھ مارنیس آج کپڑا باکر دی داری لہے پئی ہے اور کپڑا دے بیرا باکر اکبر دیا شکلا کھڑا دے لئی آنید پچھ دیا وے باکر کو داری کی وے لگس دفن کرا تے کو کربلا دفن کرا جے شام دفن
دفن کرا آدھے پاکیر جتا پھلے اتھائی دفنا وچا منت لا دادی گیڑ ہی منت لاؤا پتار دمو جم گیا دے ہی گل یاد رکھیں دادی گیڑ ہی گل یاد کا رو رو کے آدھی بیٹھی آئے پنوالا لبلا یاد دا جدا پیو کو غصا شرم نہیں آتا
ਤੈਨੂੰ ਉਹ ਖੁਸ਼ੀ ਮੈਂ ਮਕਾਨ ਨੇ ਵਣਾ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਫਰ ਦੁਆ ਦੇਵਾਂ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਮਾਤਮ ਕਰ ਕਰਾਉਂਦੇ ਪਾਓ اللہ واسطے پڑھی نیتی نماز اگر تساں نے دیکھو تے میں پریشان نہیں سا تہاڈا کریا ودھنا چاہیدا ہے جڑے فرنٹ تے بیٹھے ہو تہاڈا کریا ودھنا چاہیدا ہے تساں میرا ساتھ رہو کرو ہاتھ کھڑا کرو ہاتھ کھڑا میرا ساتھ رہو تے میں وین پڑھو جتنے بندے ماتم کر کروں دے پائو تری کا علی دی دھی دے نال قبر غریباں دے قبرستان کی ہوا ماں دا جنازہ چاہیے دے جگہ غریباں دے قبرستان چوں رہ داؤد ماں دا جنازہ رات تدارونا حاجنا رات بحكي تردارتا تدارونا
ਕਿਉਂ ਜੇ ਕਫਨ ਪਵਾ ਆਦੇ ਮੇਰੀ ਮਨੇ ਨੇ ਥੋੜਾ ਬਾਤ ਬਣੇ ਸੇ ਆਦੇ ਮੇਰੀ ਮਨੇ ਨੇ ਮੇ ਕੋ ਕਫਨ ਨਾ ਪਵਾ ਬਾਬਾ